ہزار بہشت بہابا گلے گلابیں چم۔ ندیست جہان ءَ منگت اے ڈول دابیں چم، دابیں چم۔ گلیں چاروکاں، من اسلم عثمان چہ توجیل نظر آباد یوٹیوب چینل ءِ نیمگا ما راشد سبز ءَ وش اتک کنیں کہ بلوچی زبان ءِ ورنائیں گلوکار کہ بازیں البم دنت تک مارکیٹ ءَ اتکا۔ راشد صاحب، ما ترا توجیل نظر آباد چینل ءَ وش اتک کنیں۔ وش ات بات سر، وش ات۔ باقی اولی جست اش کہ تو اے پڑا گلوکاری ءَ گا چون اتکے، تو کے دی چہ آئی ءَ امپریس بوتے تو اتکے؟ من سر شمئے منتواراں کہ شما منا مرچی انٹرویو کنگا ئے۔ او اے سنگتانی کرکٹ مرچی فائنل ایں کلاوا، شمئے گوں دلے جلانکاں اسلم جان، شمئے منتواراں۔ او باقی منی تو فیلڈ بارا منا جستا ئے کہ چون تو، یعنی چون ترا شوق بوتا، ما چونیا ردم یا برے پلے کتا۔ ردم آ چی پد منی پدا شوق منا دوست بوتا استاد نور خان بزنجو۔ آئی گانا من گوش داشتگاں، پدا من وت ردم اوں جتا، آئی گانا بھی پدا جتگاں گوں۔ بازیں جاگہ ما شتگاں، گلوکار نہ بوتا، سنگر نہ بوتا۔ تو ما طبلہ اوں پلے کتا، گانا بھی جتا۔ اے وہ ہستاں کہ منی ہما پیشگیں ہما ایران ءِ دیوان ہستاں کہ ما موسم جمریں کوشش کگیں۔ ما اودا طبلہ اوں جنگا اوں، بلائیں محفل ءِ توکا۔ پدا ما گانا ہم جنگا اوں۔ نوں اشیں کہ منا برحال شوق چہ استاد نور خان بزنجو ءِ نیمگا چی بوتا کہ ما پدا سنگنگ بکیں۔ نوں باقی مرچی باندا سنگتاں گوشگاں، مرچی مئے نوکیں پنکاراں، ہر یکے وتی جاگہ شر گوشگا ایں، شر ایں۔ برحال منی شوق چہ چمودا بوتا۔ استاد دراز زی، فتح محمد زی بوتگاں، استاد واحد بوتا مئے ناصر آباد ءِ۔ ما ہمیشانی کرا ساز سیکھتا، طبلہ سیکھتا، نرمادی، پدا ڈولک، او سنگت رفیق ءِ گوما کوئٹہ شتوں کمو باز سیکھتا۔ ادا چی پد، پدا اے شوق اتکا۔ مرچی دوئیناں اللہ ءِ شکر ایں، چلگا ایں، شر ایں انشاءاللہ۔ اچھا، اے انوگیں دور ءَ کہ مئے نوک باندیں گلوکار ہستاں، اشاں چی تئی پسندیدہ ایں، یعنی تو چہ کیا امپریس کہ لاوید؟ منا سر چونا و درا دوست باں، باقی منی پسندیدہ گشندہ کہ بوتا استاد نور خان بزنجو بوتا، من پدا ترا یک برے گوشگا اوں۔ و باقی انو اشاں کہ مارا دوست باں، کامران داد ایں، مرچی باند شر ایں، گوشگا ایں، شر ایں، و تنویر نظر ایں، و ایدگہ سنگتاں، سلیم بلوچ ایں، برحال شر ایں، ہر یکے وتی ہمیچو محنت کنے، ہمیچو تو دیما روے شر بے۔ کسانیں کسانیں بلا بلا محفلاں گونڈیں موقع دیگ بوتگاں، یک گانا ءِ دو گانا، جی۔ چچو مدت ءَ رند نوں آتکگاں تو یک کیسٹے کتگے۔ بالکل سر، بالکل۔ انوگیں دورا خیر بلکہ آ موقع دیگ بوگا، بلے انوگیں دورا تئی خیالا چو جلدی جلدی کیسٹے گلوکار کائیگا بوگا نہ؟ بلے سر، انو اشی کہ کم و باز اگاں یک سنگتے گوشیتی کہ تو شر جنگا ئے، تی شر ایں، آ بالکل دومی روچا اسٹوڈیو ایں کیسٹے پر کنگا ایں۔ ما بوتگا منی استاد پدا کہ من کہ سیکھتا، جو بیسیکلی وہ خیر استاد واحد زی بوتگا مئے ناصر آباد ءَ، بلے ما وقتی کہ فنکاری سیکھتا ما استاد خلیل رونق صاحب ءِ کرا شتگوں، ما 7 سال آئی اسٹوڈیو ءَ بوتگوں، آئی منی استاد ایں، ما آئی نیمگا چی بالکل انچو آئی منا سیکارینتا بالکل پہ تو چکی حسابا ہچ 7 سال ما ہمائی کرا کپتا بوتگوں۔ منا آئی ہرچی کہ یعنی منا شوق بوتا، کم و باز منا گوشتے گوں تاکہ مرچی ما وتی ٹک ٹکی کنگا اوں، اللہ شکر ایں سر۔ اچھا، تو چچو البم کتا ٹوٹل؟ ما البم، ہپت البم کتا، منی ہشتمی من کوشش کنگا اوں کہ ہمیں عید انشاءاللہ بیت۔ اچھا، ہمیں عید بیت۔ جی ہاں۔ تئی چو ٹاپ تریں البم چو کر درو چلاں، بلے وہ ٹاپ تریں؟ ٹاپ تریں البم منی اولی البم بوتا کہ خلیل رونق صاحب بنائینتا۔ آ منی اولی البم ہما بوتا، آئی چی آ یعنی کہ شریں شاعر بوتگاں۔ مرچی باندا و ما شریں شاعرانی شعراں ما گوشاں، ما بگوشاں، بلے مئے مارا غربت ءَ سر جتا۔ ما اشیں کہ سنگتاں اگاں یکے مارا در ملکاں ایں یا کہ ہمدا ایں، مارا کم و باز ہمینچکا ٹہینی مئے، باقی ما وتی کیسٹ ءِ واسطہ مارا مدد و کمک کن۔ تو مرچی باندا مئے یعنی کہ ہمے حساب ما چلگا ایں سر۔ تئی خیالا اے ترتیب کہ بوگا انچو کیسٹانی واسطہ مدد کمک، تئی خیالا اے ہما مجبوریت ءِ تہا شما اے گلوکار بالکل سر، بالکل۔ اگاں مارا تو مدد تو تاوانے گون بوتیں، تو ما بلکنگا شتریں مزید کوشش کتگ کہ شتر بہ ما، اولی نمبر ءَ چہ دومی شتر بہ بی، دومی ءَ چہ سیمی شتر بہ بی۔ بلے شریں ما اگاں اولی نمبر کتا، اولی نمبر ءَ چہ پد جیسا کہ ما اے البم کتگاں شر بوتگاں، بلے اولی البم کہ خلیل رونق صاحب ءَ منی بنائینتا، آ سک شر بوتا۔ ما اے چو انڈین پروگرام کہ آئیڈیل انڈیا وغیرہ ما اسٹیج سرا، جی ہاں۔ اے بلا بلائیں نام آں، سونو نگم کے، نا، نا۔ ما اس اسٹیج کہ نشتگاں، اشانی ہما مستریں استادی کہ پاد کائیں، آ وخیر ہندو آں، بالکل۔ ہما پادانی چکاں یا نا، نا۔ سجدہ کناں۔ چو بلوچی میوزک تو کئی چیز ہستیں، استادی پہ میں عزت یا نیستیں؟ بہرحال ہستاں سر، انچیں جاگہ ہستاں کہ تو استادانی و قابل احترام آنی تو ہمیچو تو عزت کنے، احترام کنے، ہمیچو و شر ہے نا۔ بلے گپ اش کہ میں ای ہمچین توکا، معاشرہ توکا ہچو عزت نہیں کہ اودا ہیں۔ اچھا۔ اود ما چارگاں، ما چارگاں جیسا اے تئی شوواں چارگاں، باقی آ اود و کل تئی گا، آ اود سجدہ کناں وتی استاداں۔ اچھا، سونو نگم ہے نا؟ ہاں۔ ہاں، مردمی ویڈیو بوگا، آ مرد جیسے کہ من ہاں۔ ہاں۔ من گوشی سونو نگم پلان گانا من وش بی کمو تو وتی آواز ہے، گنگنائیں سونو نگم آ گوشی نا، ڈائریکٹ بالکل ویڈیو یا لائیو پروگرام یا ڈائریکٹ اشی گپ زوری گنگنائیں تی۔ ہاں۔ میں بلائیں گل کو ایسا یکی وڑے پرمائشی بکن چو کھانا ہے۔ نہ کنا سر، نہ کنا۔ شو وجہ؟ شو وجہ بہرحال باز ایشانی وجہ اے وڑ نہ کناں۔ انو جیسا کہ یک شاگردی بگوشی اسٹیج پروگرام یا کہ تو مرچی اے چیزا بگوش، اے وڑ، اے وخیر نہ بوگاں، اے چیز، اے وڑیں شو نہ باں۔ باقی پروگرامانی توکا اگاں استاداں نشتگاں، اگاں یہ چانے والے بگوشیتی کہ تو مرچی منی پرماشی ٹکری بجاں، منی جان تک خیال نہ جناں سر۔ اچھا، تو ناصر آباد توکا چو مدت ہے تو گوشے خلیل رونق صاحب کرا 8 سال مودا نشتگاں سا۔ جی۔ تو وت یک چوشیں کسانیں ستائی ءَ جہدے بندات کتا کہ باندا روچ یہ چیز ناصر آباد توکا ختم مہ بیت، اے شاگردے وغیرہ بلے والا سر، کہ تو ما کتا، باز کتا۔ ما وتی ناصر آباد توکا تقریباً چار پنچ ردم والا ما طبلہ کم و باز ادا اودا سیکارینتگاں۔ مرچی باند شر آں، ہرچ کہ ما زانتا ما آں گوشتگاں گوں۔ داتگاں۔ و باقی منی گونڈو انو ارشد ایں۔ او آئی پنکاری مرچی باند شوقیں، گانا جنگا ایں، سنگنگ کنگا ایں، شر ایں وتی جاگہ تک۔ بلے ہمیچو کوشش بکن دیما بروتیں استادانی کرا مزید شتر بی۔ جی ہاں۔ اچھا۔ و باقی مرچی ما ترا اے جاگہ گندگا ایں، جی ہاں۔ ماشاءاللہ، وشی چیز چی تو اے اسپورٹ شوق ہے والا ترا؟ نا، منا سک شوق ہے سر، مارا شوق ہے اسپورٹ ہے، باقی منی چونیا شوق گیشتر فٹبال ایں۔ اے استاد خورشید چوکے کہ استاد خورشید نظر آباد ہے، یہ چو سویل ایں، غالباً تو یہ پروگرام بالکل۔ نا، نا۔ ہاں، انو کراچی ءَ 3 سال، 3 سال کورس کنگا استاد ءِ گپ مطابق کہ ما بلوچی سیکھیں، ہاں۔ بلے میں ایدگہ زبانانی کہ میوزک است، ما آئینی بارہ ہچ نزانیں گوں ہما ترتیب تے تکیلا ہچی اندازہ تک فائدہ مندی چیز بہرحال بلائیں فائدہ مندی انو سویل ایں، استاد خورشید گونڈو ایں، اگاں سیکھگا ایں یا آ ہمیچو سیکھی بلوچی بارہ یا کہ آ سیکھی کیت ایں ادا میوزکا کہ سرپد بی، آ اے کورسا پورا کن، باندا روچ مارا فائدہ ایں۔ ما وتی گونڈوے راہ دات کناں، آئی ءِ کرا سیکارینت کت کناں۔ اچھا، اے گلوکاری کہ استیں، تئی خیالا اے گلوکاری کہ شما اے فیلڈ زرتا، ہاں۔ اے لاپ داں یا انا لاپ؟ بہرحال لاپ دگہ کار داں کناں۔ چونیا پیسرا پیش مردماں گوشتا کہ گلوکاری شریں وڑے لاپ داں، بلے انوگیں دورانا کہ اے وڑ بوگا ایں، بہرحال نوں اے ہمچین مردم مکن، باقی شوق و دگہ چیزے، شوق و ختم نہ بی۔ اے چیز پدا تو پترت توکا دراگ نہیں، اگاں لاپ دان نہ داں کہ تو نوں ہمے چے۔ تو نبیل قادر وڑیں گلوکارے کہ آ بندات آئی انچو چست بوتگا، تو بالکل۔ ہمیں نبیل قادر کہ اولی کیسٹ تو آئی ہم ہاں، ما گون کنگا ہے۔ بالکل، جی ہاں۔ تئی خیالا اے گلوکار کائیں نام بھی ما وتا داشتو نہ کنا، پدا چو غلطی راہ روی رواں مطلب سر۔ کامیابی اب نبی اچھے وجہ ہے اسلم جان، پدا ہمیں گپ نا، ہمیں دا چی مردم دل پروش ہمیں دا چی بینا کہ یک مردمی ہچکی محنتی بکن، استاد یک کرا برو بسیکی، پدا دیما وقت کہ آئیے پدا آئیے ہمچین گرودار نہ بی، ہاو ظاہر ہے آئیے پد پدا ہمیں بی۔ نوں یک چہ یک مردمی وتارا بداری، چونیا ما گندگانا اے فیلڈ توکا گیشتر ما گندگانا کہ نشہ توکا روگاں۔ جب تک نشہ نہ کناں منی جان تک خیال ہے اول من ببیں۔ نشہ ما نہ کناں، ما گوشاں مارا اسٹیج ءَ روگ ترسی، چونیا غلط ایں۔ بایدیں اے چیز مہ بی۔ مہ بی، جی۔ مہ بی۔ آؤکیں ہما دور ہے کہ میں گونڈل کہ سکگا تو آیاں چی کلا دیگ لوٹے، چی نصیحت کنگ لوٹے؟ ہمیں کہ بہرحال سکگا، منی چی حب و آیاں واہگ ہستیں۔ منی کلا ہمیشیں گونڈیں وتی پنکارانی گوما، گونڈیں نسلانی گوما، ہمچو واناں، ہمچو آنی توکا زانت پیداک بی۔ نورخان تئی پسندیدہ گلوکار بوتا، تو نورخان دیتا اے فیلڈ آتکگے۔ جی ہاں، بالکل۔ نورخان کجام گانا بوتا کہ ترا وش بوتا، کمو گنگنائینے۔ منا استاد نورخان بزنجو ءِ سر سجیں گانا وش بوتگاں۔ ہاں، ہما گانا کہ ترا درائیں گانا وش بوتگاں، ہما کہ ترا باقی وشتر بوتا گنگنائینے منا کمو۔ استاد نورخان ءِ اے گانا منا وش بوتا کہ ہزار بہشت بہابا گلے گلابیں چم۔ اے انچیں وشیں اندازے اگاں گنگنائیناں نا سر۔ خیر ادا اچو اے وڑ بوگائیں، بلے اے وڑ گوشنے۔ ہزار بہشت بہابا گلے گلابیں چم، ندیست جہان ءَ ما انگت اے ڈول دابیں چم، دابیں چم، ہزار بہشت بہابا گلے گلابیں چم۔ منت وار سر۔ زبردست۔ گوں دل ءِ جہلانکاں۔ چاروکاں، شت واجہ راشد سبز صاحب کہ مئے ہمراہداری کنگا آیا۔ گوں دل ءِ جہلانکاں منت۔ شما دیست راشد صاحب، ما تئی لک منت کہ تو مارا وتی ٹائم دات، باز باز تئی مہربانی۔ سلامت بات۔ سلامت بات سر۔